Салам, аға ҷун. Ма хати хеле гап занам. Салом, салом. چطوری؟ خوبی؟ احوالت خوب است؟ میشه میشه میشه. تو بسیار بچه خوب هستی. از کجا فهمیدی؟ حالا که دیدم خواستم با تو آشناگی پیدا کنم. از من یک نصیحه، با من آشناگی پیدا نکن. برای چی؟ اگر با من آشناگی پیدا کنی آکپا دود میکنه. آ دودش چیه؟ بانکراتت میکنه. استاکی آقا جون. یالا گوشم به شما. ناز داری؟